مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقوم فيه بتصريف الفعل لافي إلى لو فيتور بروش. مثلا سأغسل قريبا، نقول je vais laver. سأغسل je vais réparer. سأصلح je vais manger. سأتناول. إذن سأحاول أن أقوم بتصريف مجموعة من الأفعال إلى المستقبل القريب le futur proche. يعني سأصلح قريبا، سأتناول قريبا. je vais vendre. سأبيع. je vais couper. سأقطع. je vais attendre. سأنتظر. je vais attendre. سأنتظر. إذن في هذا الدرس سأستعمل مجموعة من الأفعال مصرفة إلى الفيتور بروش لأركب جمل متداولة يستعملها الفرنسيون ليتكلموا باللغة الفرنسية. إذن هذا الدرس ضمن قائمة الجمل الأساسية في الفرنسية. Les phrases de base en français. الدرس 97. إذن قبل أن أبدأ الدرس سأقول لي من التحق بنا مؤخرا في توان: مرحبا بك في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. إذن ستتعلم اللغة الفرنسية بسرعة وبسهولة من الصفر بالضغط على هذه الروابط، وهي موجودة أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق ستجد روابط قوائم تعلم اللغة الفرنسية، سواء القواعد، الحوارات، النصوص، القصص، الجمل، أي شيء. إذن حاولوا أن تشاهدوا الفيديوهات من الأول لتتعلموا اللغة الفرنسية. إذن سأبدأ الدرس على بركة الله. Je vais laver les mains. Je vais laver les mains. إذن je vais laver les mains. أنا سأذهب لغسل يدي، أو أنا سأغسل يدي. أنا سأغسل يدي. إذن je vais laver. أنا سأغسل les mains يدي. ولكن إذا وجدت je vais, tu vas, elle va مع الفعل الانفينيتيف فهو le futur proche، أي المستقبل القريب. أنا سأغسل يدي بعد لحظات، بعد ثواني، بعد دقائق قليلة مثلا. إذن هو يسمى بالمستقبل القريب. je vais laver. دائما نحتفظ ب laver الانفينيتيف ونقوم بتصريف الفعل aller إلى الحاضر. je vais laver les mains. أنا سأغسل يدي. وإذا أردت أن أقول أنت ستغسل يديك، هنا سنقول مثلا mes mains. يدي تعني mes mains، ولكن les mains تعني اليدين وليس يدي. mes mains يدي، les mains اليدين. إذن je vais laver mes mains. je vais laver mes mains. سأغسل يدي. tu vas سأحذف i. tu vas laver tes mains. يديك. ستغسل يديك. tes mains. tu vas laver tes mains. tu vas laver tes mains. ستغسل يديك. سيغسل يديه سنقول il va laver ses mains. il va laver ses mains. إذن il va laver سيغسل ses mains يديه. ses mains. ses mains. il va laver نحذف s. il va نحذف s. il va laver ses mains. ستغسل هي يديها سنقول elle va laver ses mains. elle va laver ses mains. إذا أردت أن أقول سنغسل يدينا، سأقول nous allons laver nos mains. أيدينا. nos mains
أيدينا nous allons laver nos mains سنغسل أيدينا nous avons lavé nos mains vous avez lavé vos mains vous avez نحذف ONS ونضيف EZ vous allez laver les mains نحذف ONS ونضيف EZ vous allez laver vos mains أيديكم vous allez laver vos mains أي ستغسلون أيديكم قريبا ستغسلون أيديكم قريبا vous allez laver vos mains vous allez laver vos mains إذا أردت أن أقول سيغسلون أيديهم هم سيغسلون أيديهم قريبا سأقول ils vont laver leurs mains ils avec S ils vont laver نقول leurs mains ils vont laver leurs mains إذا استعملنا le futur proche لتصريف الفعل laver أي قمنا بتصريف الفعل laver إلى المستقبل القريب إذا ولتصريف الفعل laver إلى le futur proche نستعمل الفعل aller مصرف إلى الحاضر ويبقى الفعل laver الانفينيتيف في المصدر يبقى على حاله الآن سأمر إلى الفعل réparer سأصلح إذا أردنا أن نقول سأصلح السيارة سأقول je vais réparer la voiture je vais réparer la voiture سأصلح السيارة je vais réparer سأصلح قريبا je vais réparer سأصلح قريبا la voiture السيارة je vais réparer la voiture سأصلح السيارة لاحظوا أنني سأترك réparer على حالها لن أغير في réparer je vais réparer la voiture سأصلح السيارة réparer ستبقى على حالها إذن je vais réparer سأصلح إذا أردت أن أقول ستصلح سأقول tu vas réparer la voiture tu vas réparer la voiture ستصلح السيارة tu vas réparer la voiture ستصلح السيارة أو أنت ستصلحين السيارة tu vas réparer la voiture هو سيصلح السيارة il va réparer la voiture il va réparer la voiture أو يمكن أن نقول شادي va réparer la voiture شادي va réparer la voiture شادي سيصلح السيارة شادي سيصلح السيارة شادي va réparer la voiture أو يمكن أن نقول نانسي va réparer la voiture نانسي ستصلح السيارة نانسي va réparer la voiture نانسي ستصلح السيارة إذا نانسي نعوضها ب le pronom personnel elle الضمير الشخصي elle إذا المؤنث يعوض ب elle والمذكر يعوض ب il إذا il va réparer la voiture أو elle va réparer la voiture هو سيصلح السيارة أو هي ستصلح السيارة يمكن أن نقول أيضا نحن سنصلح السيارة nous allons réparer la voiture سنصلح نحن السيارة nous allons réparer la voiture سنصلح السيارة vous allez réparer la voiture ستصلحون أنتم السيارة vous allez réparer la voiture la voiture ستصلحون أنتم السيارة vous allez réparer la voiture ils vont réparer la voiture هم سيصلحون السيارة ils vont réparer la voiture هم سيصلحون السيارة إذن ils vont réparer la voiture هم سيصلحون السيارة أو يمكن أن نقول نانسي et Shadi vont réparer la voiture. Nancy et Shadi vont réparer la voiture.
أي نانسي وشادي سيصلحون السيارة. إذا قمنا بتصريف الفعل réparer إلى le futur proche، أي إلى المستقبل القريب، أي سيصلحون السيارة قريبا، سأصلح السيارة قريبا. إذا نحن نتكلم عن شيء قريب جدا، سأعمل أو سأفعل أو سأقوم بشيء قريب جدا. الآن سأمر إلى الفعل manger وسأركب جملة وسأقوم بتصريفه إلى الفيتشر بروش. مثلا سأتناول المعكرونة، je vais manger des pâtes. سأتناول المعكرونة. أو je vais manger des pommes. سأتناول التفاح. أو يمكن نقول une pomme، تفاحة. une pomme. Je vais manger une pomme. سأتناول تفاحة. Je vais manger une pomme. سأتناول تفاحة. إذن je vais manger. سأتناول je vais manger. سأتناول une pomme. تفاحة. une pomme. تفاحة. إذن je vais manger une pomme. سأتناول تفاحة. manger هو يأكل أو يتناول. سأكل التفاحة أو سأتناول التفاحة. يمكن أيضا نقول سأكل التفاحة. je vais manger une pomme. سأتناول التفاحة. je vais manger une pomme أو je vais prendre une pomme. إذن هنا je vais وهو الفعل aller مصرف إلى الحاضر. je vais manger une pomme. سأكل تفاحة مثلا. tu vas manger une pomme. tu vas manger une pomme. ستأكل تفاحة قريبا. دائما عندما أقول je vais manger tu vas manger يعني سأكل أو ستأكل قريبا، يعني عما قريب. tu vas manger une pomme. ستأكل قريبا تفاحة. tu vas manger une pomme. il va manger une pomme. il va manger une pomme. سيأكل تفاحة. il va manger une pomme. سيأكل تفاحة. إذن il va manger une pomme. أو كريم va manger une pomme. أو ياسين va manger une pomme. أو يمكن نقول elle va manger une pomme. elle va manger une pomme. هي ستأكل تفاحة. أو يمكن نقول نانسي va manger une pomme أو فاطمة va manger une pomme. إذن elle تعوض المؤنث. يمكن أن نقول nous allons manger une pomme. نحن سنأكل تفاحة. nous allons manger une pomme. nous allons manger une pomme. أو vous allez manger une pomme. vous allez manger une pomme. ستأكلون تفاحة. vous allez manger une pomme. ستأكلون تفاحة. إذن vous allez manger une pomme. أو هم سيأكلون تفاحة. سأقول ils vont manger une pomme. ils vont manger une pomme. هم سيأكلون تفاحة. ils vont manger une pomme. هم سيأكلون تفاحة. أو نانسي et كريم vont manger une pomme. يمكن أيضا نقول elles vont manger une pomme. هن سيأكلن تفاحة. elles vont manger une pomme. هن سيأكلن تفاحة. الآن سأمر إلى الفعل vendre. je vais vendre des fruits. je vais vendre des fruits. سأبيع الفواكه. je vais vendre des fruits. سأبيع الفواكه. سأبيع des fruits الفواكه. je vais vendre des fruits. سأبيع الفواكه. vendre ستبقى على حالها وهو الفعل المصرف إلى le futur proche إلى المستقبل القريب وهو vendre. je vais vendre des fruits. سأبيع الفواكه. إذا أردت أن أقول ستبيع الفواكه أنت أو ستبيعين الفواكه أنت سأقول tu vas vendre des fruits. tu vas vendre des fruits. ستبيع الفواكه أنت ستبيع الفواكه. tu vas vendre des fruits. أو أنت ستبيعين الفواكه. tu vas vendre des fruits.
يمكن أيضا أن نقول هو سيبيع الفواكه، سنقول il va vendre des fruits. هو سيبيع الفواكه، il va vendre des fruits. أو هي ستبيع الفواكه، elle va vendre des fruits. elle va vendre des fruits. أو نحن سنبيع الفواكه، nous allons vendre. nous allons vendre. nous allons vendre des fruits. nous allons vendre des fruits. نحن سنبيع الفواكه. nous allons vendre des fruits. نحن سنبيع الفواكه. vous allez vendre des fruits. vous allez vendre des fruits. أنتم ستبيعون الفواكه. vous allez vendre des fruits. أنتم ستبيعون الفواكه. vous allez vendre des fruits. أنتم ستبيعون الفواكه. ils vont، إذن ils vont vendre des fruits. هم سيبيعون الفواكه. ils vont vendre des fruits. ils vont vendre des fruits. هم سيبيعون الفواكه. ils vont vendre des fruits. هم سيبيعون الفواكه. أو هن سيبيعن الفواكه. elles vont هن سيبيعن الفواكه. elles vont vendre des fruits أو des légumes. الآن سأمر إلى الفعل couper يقطع. couper يقطع. نقول سأقطع تفاح مثلا. je vais couper la pomme. je vais couper la pomme. سأقطع التفاح. je vais couper la pomme. سأقطع التفاح. je vais couper. إذن je vais couper سأقطع la pomme التفاح. إذن سأقطع أي شيء. je vais couper la tarte مثلا. الكعكة سأقطع الكعكة مثلا. إذن je vais couper سأقطع. إذا أردت أن أقول ستقطع سأقول tu vas couper. tu vas couper. tu vas couper la pomme. ستقطع التفاح. tu vas couper la pomme. ستقطع التفاحة مثلا. il va couper la pomme. il va couper la pomme. هو سيقطع التفاحة. il va couper la pomme. يمكن أن نقول هي ستقطع. elle va couper la pomme. هي ستقطع التفاحة. elle va couper la pomme. نحن سنقطع التفاحة. nous allons couper la pomme. نحن سنقطع التفاحة. nous allons couper la pomme. أنتم ستقطعون التفاحة. vous allez couper la pomme. vous allez couper la pomme. أنتم ستقطعون التفاحة. vous allez couper la pomme. هم سيقطعون التفاحة. ils vont couper la pomme. هم سيقطعون التفاحة. ils vont couper la pomme. ils vont couper la pomme. هم سيقطعون التفاحة. أو elles vont couper la pomme. elles vont couper la pomme. هن سيقطعن التفاحة. elles vont couper la pomme. هن سيقطعن التفاحة. إذن الفعل couper هو يقطع. الآن سأمر إلى attendre ينتظر. je vais attendre mon ami. سأنتظر صديقي. je vais attendre mon ami. سأنتظر صديقي. je vais attendre. إذن je vais attendre سأنتظر. je vais attendre سأنتظر. mon ami صديقي. mon ami صديقي. je vais attendre mon ami سأنتظر صديقي. يمكن أن نقول tu vas attendre ton ami. ستنتظر صديقك. tu vas attendre ton ami. tu vas attendre ton ami. ستنتظر صديقك. tu vas attendre ton ami. tu vas attendre ton ami. il va attendre son ami. il va
Il va attendre son ami. سينتظر صديقه. Il va attendre son ami. Son ami صديقه. Son ami صديقه. Il va attendre son ami. سينتظر صديقه. نحن سننتظر صديقنا. Nous allons attendre. Nous allons attendre notre ami. صديقنا. Notre ami. صديقنا. Nous allons attendre notre ami. سننتظر صديقنا. Nous allons attendre notre ami. Vous allez attendre EZ. Vous allez attendre votre ami. ستنتظرون صديقكم. Vous allez attendre votre ami. ستنتظرون صديقكم. Ils vont attendre leur ami. Ils vont attendre leur ami. سينتظرون صديقهم. Ils vont attendre leur ami. إذا تكلمنا عن الفعل laver, réparer, manger, vendre, couper, attendre. وقمنا بتصريفهم إلى le futur proche أي المستقبل القريب، أي سأنتظر قريبا أصدقائي، سأغسل يدي قريبا، سأصلح السيارة قريبا. إذا أردنا تصريف أي فعل إلى le futur proche نستعمل aller مصرف إلى الحاضر je vais, tu vas, elle va, nous allons, vous allez, ils vont. ونترك الفعل الذي أردنا تصريفه في l'infinitif. Le verbe à l'infinitif. Le verbe à l'infinitif. الفعل يبقى في المصدر، يبقى ب ER à la fin أو ER à la fin أو RE à la fin. إذا مشاهدينا الكرام، مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. ستتعلم اللغة الفرنسية مجانا، وأعدك إن تابعت قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر. وهذه القوائم ستجدها في خانة الوصف أو في خانة التعليق. قوائم القواعد أو الحوارات أو الجمل أو النصوص أو القصص أو مهارة النطق والسمع. ويمكنكم أيضا مشاركة هذه الروابط عبر الفيسبوك أو الواتساب لكي يستفيد الجميع. وأيضا يمكنكم مشاركة الفيديو عبر الواتساب والفيسبوك وتويتر بالضغط على بارتاجي أو مشاركة، واضغطوا على جيم وعلقوا على الفيديو لتساعدوا القناة على الاستمرارية. وحاولوا أن تضغطوا على اشتراك وهي بالزر الأحمر أسفل الفيديو، وفعلوا زر الجرس ليصلكم كل جديد. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.